عليك يا محمد رسول الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلاة عيد الأضحى مع 6 تكبيرات واجب لله الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة عيد الأضحى مع 6 تكبيرات واجب لله الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله
الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة عيد الأضحى مع ستة تكبيرات واجب لله الصلاة عيد الأضحى مع ستة تكبيرات واجب لله الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة عيد الأضحى مع ستة تكبيرات واجب لله الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله
الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة عيد الأضحى مع ستة تكبيرات واجب لله الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة عيد الأضحى مع ستة تكبيرات واجب لله الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة والسلام عليك يا نور من نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة عيد الأضحى مع ستة تكبيرات واجب لله الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد नारे तकबीर नारे तकबीर नारे तकबीर
हजरत मौलाना सैयद साद सूफी फरवाद अहमदी, हजरत मौलाना सैयद साद सूफी फरवाद अहमदी, हजरत मौलाना सैयद साद सूफी हमीद फरवाद अहमदी, हजरत मौलाना सैयद साद सूफी हमीद फरवाद अहमदी, हजरत मौलाना सैयद साद सूफी फारूक हमीद फरवाद अहमदी, हजरत मौलाना सैयद साद सूफी फारूक हमीद फरवाद अहमदी, हसनाती अंजुमन, हसनाती अंजुमन, गहमरी नगर हथियारा शरीफ, गहमरी नगर हथियारा शरीफ, नारे तकबीर, नारे तकबीर, हजरत मौलाना सैयद साद सूफी फारूक हमीद फरवाद अहमदी, हजरत मौलाना सैयद साद सूफी फारूक हमीद फरवाद अहमदी, मुर्शिद फारूक हमीद फरवाद अहमदी, मुर्शिद फारूक हमीद फरवाद अहमदी, नारे तकबीर, नारे तकबीर, नारे तकबीर, नारे तकबीर, नारे तकबीर। हजरत मौलाना सैयद साद सूफी फरवाद अहमदी रहमतुल्लाह अलैह की तरफ से आप लोगों को अस्सलाम वालेकुम। हजरत मौलाना सैयद साद सूफी हमीद फरवाद अहमदी रहमतुल्लाह अलैह की तरफ से आप लोगों को अस्सलाम वालेकुम, अस्सलाम वालेकुम, अस्सलाम वालेकुम, अस्सलाम वालेकुम। बैठिए आप लोग, बैठिए। वसफ़ाद सफ़न वसफ़ाद सफ़न औरों का सब है उन परिषदों की जो सब बांधते हैं सब बांधने कर, कसम है उन नमाजियों की जो नमाज में सब बांधते हैं सब बांधने कर। जब नमाज में हम लोग सब बांध लेते हैं, जब नमाज में हम लोग खड़े हो जाते हैं, नमाज में जब हम लोग सब बांध देते हैं, तो हम लोगों को सब बांधना दे करके हर्ष में अल्लाह ताला जो है बहुत ही खुश हो जाता है। जब अल्लाह हर्ष में जब खुश हो जाता है तो हम लोगों को सब बांधना भी कबूल अल्लाह कर लेता है, और हम लोगों को रुकू सिजदा करना भी अल्लाह कबूल कर लेता है, और हम लोगों का नमाज भी जो है पूरा हो जाता है। और हम लोग पढ़ते हैं सुभान अल्लाह अल्लाहुम्मा आमीन। अर्ज़ मरना हय्युल क़य्यूम नजर में आ रहा
है, अर्ज में अल्लाह हय्युल कय्यूम नजर में आ रहा है, और नमाज में हम लोग कायम नजर में आ रहे हैं। हम लोगों को नमाज में कायम देख करके अल्लाह जो है अर्श से जो है हम लोगों को नमाज को कबूल करता है जी। मुंह हम लोग काबा शरीफ की तरफ है, मुंह हम लोग काबा शरीफ की तरफ रख रहे हैं, क्योंकि काबा शरीफ जो अल्लाह का घर नजर में आ रहा है। हाजी लोग हज में जा रहे हैं, जाकर तवाफ कर रहे हैं। हाजियों का हज में जाना, तवाफ करना जैसा रवा नजर में आ रहा है, वैसे ही हम लोगों को अपने काबा शरीफ की तरफ कर लेना और नमाज में कायम हो जाना भी जो है रवा नजर में आ रहा है। और हम लोग पढ़ रहे हैं अल्लाह कय्यूम, सब पढ़िए अल्लाह कय्यूम। आमीन अल्लाहुम्मा आमीन। हर नाती दरूद शरीफ पढ़िए एक बार। अब हम लोग नमाज में कायम होंगे, खड़े होंगे हम लोग। आप जी जमात कर लीजिए। नमाज़ेर नियत कल करें। नवाइतु अन उसल्ली अला रकाअतै सलाति ईदिल अज़हा मा सित्तति तकबीराति वाजिबुल्लाहि तआला इब्तिदाइतु बिहाज़ल इमाम मुतवज्जिहान इला जिहतिल काबति शरीफति अल्लाहु अकबर। नियत के मायने 2 रकात नमाज की दुआ की शायद 6 तकबीरों के साथ वाजिब वास्ते अल्लाह ताला के पीछे इस इमाम के मुंह मिला करो तवा शरीफ का अल्लाहु अकबर बोले नियत बेदरित হবে। अल्लाहु अकबर बोले नामाज नियत बेदरित হবে। এরপরে সানা পড়া হবে। সানা পড়ার পরে অতিরিক্ত 3টে তাকবীর বলা হবে। প্রথম তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত কান পর্যন্ত উঠাইবেন, আবার হাত ছেড়ে দিবেন। দ্বিতীয় তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত কান পর্যন্ত উঠাইবেন, আবার হাত ছেড়ে দিবেন। তৃতীয় তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত উঠাবেন, কিন্তু হাত ছাড়বেন না, হাত বেঁধে নেবেন। তৃতীয় তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত উঠাবেন, কিন্তু হাত ছাড়বেন না, হাত বেঁধে নেবেন। এরপরে সূরা ফাতিহা পড়া হবে, কিরাত পড়া হবে, রুকু করা হবে, সিজদা করা হবে। সিজদা থেকে উঠে আবার সূরা ফাতিহা পড়া হবে, কিরাত পড়া হবে। দ্বিতীয় রাকাতে সূরা কিরাত পড়ার পরে রুকুতে যাওয়ার আগে আবার অতিরিক্ত 3টে তাকবীর বলা হবে। প্রথম তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত কান পর্যন্ত উঠাবেন, আবার হাত ছেড়ে দিবেন। দ্বিতীয় তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত কান পর্যন্ত উঠাবেন, আবার হাত ছেড়ে দিবেন। তৃতীয় তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত কান পর্যন্ত উঠাবেন, আবার হাত ছেড়ে দিবেন। চতুর্থ তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত উঠাবেন না, রুকুতে যাবেন। চতুর্থ তাকবীরে আল্লাহু আকবার বলার সঙ্গে সঙ্গে হাত উঠাবেন না, রুকুতে যাবেন। Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Alhamdulillahi Rabbil Alamin. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم
جعلنا مسكنا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين الذين إذا ذكر الله وجلت قلوبهم والصابرين على ما أصابهم والمقيم الصلاة ومما رزقناهم ينفقون والبطن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير فاذكروا اسم الله عليها صواف فإذا وجبت جنوبها فكلوا منها وأطعموا القانع والمعتر كذلك سخرناها لكم لعلكم تشكرون لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وقال إني ذاهب إلى ربي سيهدين رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين
وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا واجعلنا مسلمين لك من ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. ربنا لا تجعلنا مع القوم الظالمين. ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين وأنت أرحم الراحمين وأنت أرحم الراحمين. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم.
حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا ووالدنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان برحمتك يا ارحم الراحمين سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين وحق لا اله الا الله محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله أكبر لا إله إلا الله الله أكبر لله الحمد الحمد لله رب العالمين كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال من ذريتي قال لا ينال عهد الظالمين وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى الله أكبر لا إله إلا الله الله أكبر لله الحمد وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون الله أكبر لا إله إلا الله الله أكبر لله الحمد وإذ بوأنا لإبراهيم مكان البيت ألا تشرك بي شيئا وطهر البيت للطائفين والقائمين ركع السجود وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميد ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب لكم فيها منافع إلى أجل مسمى ثم محلها إلى البيت العتيق والبدن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير فاذكروا اسم الله عليها صواف فإذا وجبت جنوبها فكلوا منها وأطعموا القانع والمعتر كذلك سخرناها لكم لعلكم تشكرون لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين إذ قال لأبيه يا أبت ما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا
يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا وإن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا وقال إني ذاهب إلى ربي سيهدين رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت فعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلم وتله للجبين وناديناه يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبيح عظيم وتركنا عليه في الآخرين السلام على إبراهيم بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم أستغفر الله لي ولكم أجمعين إنه هو الغفور الرحيم. الحمد لله حمدا كثيرا وسبحوه بكرة وأصيلا وما أرسلناك إلا مبشرا ونذيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سميعا قديرا ونشهد أن محمدا عبده ورسوله مخاطبا نحن نزلنا عليك القرآن تنزيلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد بعدد من ضاعت وضاما وعلى آل محمد بعدد من صلى وصاما وصل على محمد وعلى آل محمد بعدد من ضاعت وضاما وصل على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى آل طاعتك أجمعين من أهل السماوات وأهل الأرضين برحمتك يا أرحم الراحمين اللهم افض من الزمان بأنواع البركات والإحسان اللهم انصر من نصر دين محمد صلى الله تعالى عليه وسلم واجعلنا منكم وخذل من خذل دين محمد صلى الله تعالى عليه وسلم ولا تجعلنا منهم عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله عزيزا جليلا الجبار اذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأجل وأتم وأعظم وأدم وأكبر. أعوذ بالله بسم الله के साथ सूरह फातिहा इनका सूरह इखलास के बाद सूरह फलाह सूरह नास के बाद के बाद रुशि पर अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनास सिरातल मुस्तक़ीम अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम अल्लाहु अकबर अल्लाहु أحد الله الصمد لم يلد ولم يولد أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل سيدنا نبينا محمد وعلى آله كما صليت سيدنا نبينا محمد وعلى آله كما صليت وسلم وبارك على سيدنا اللهم صل سيدنا نبينا محمد وعلى آله وصحبه وصحبه أجمعين كما صليت وسلم وبارك على سيدنا آمين اللهم آمين.
इलाही रहमत से अदा कर तमाम आलम का आमीन। इलाही रहमत से अदा कर नमूद तेरा शंकरीत दस्तगीर सल्लल्लाहु सय्यदना मौलाना मुजमिन आशिक मशाइख हजरत मौलाना सैयद शाह फरहाद अहमद यूसुफ मुहम्मद की शरीयत तरीक़त हकीकत ईमान सल्लल्लाहु अलैहि वसल्लम आमीन। इलाही रहमत से अदा कर आपके नाशिर महमूद तेरा शंकरीत हजरत मौलाना सैयद शाह हमीद फरहाद अहमद यूसुफ मुहम्मद की शरीयत तरीक़त हकीकत ईमान सल्लल्लाहु अलैहि वसल्लम आमीन। इलाही रहमत से अदा कर आपके नाशिर महमूद तेरा शंकरीत हजरत मौलाना सैयद शाह फारूक हमीद फरहाद अहमद यूसुफ मुहम्मद की शरीयत तरीक़त हकीकत ईमान सल्लल्लाहु अलैहि वसल्म आमीन। इलाही रहमत से अदा कर महमूद तारीफ पर आमीन। इलाही रहमत से अदा कर महमूद सलात पर आमीन। इलाही रहमत से अदा कर महमूद दीन पर आमीन। इलाही रहमत से अदा कर महमूद रोह पर आमीन। दुरूद पढ़े अल्लाह सय्यदना मुहम्मद व अला आलिहि व सल्लम कमा सल्लल्लाहु आमीन अल्लाहुम्मा आमीन व ला इलाहा इल्लल्लाह मुहम्मद أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. 3 बार पढ़िए।